التعبير كل ذلك كيف يستخدم كل ما هي باطل تكون ريونيون هذه تتعدى dans la forme ou le fond كيما les procédures نتاع l'association. نحب الناس اللي مقيدين في الكلوب واللي ماهمش مقيدين واللي جايين يعملوا في طلة مرحبا بهم الكل. أما كلمة لازم نقولها اللي احنا في بلاد توا عايشة وضعية اكسبسيونيل مش معناتها باهية ولا خايبة، اكسبسيونيل خارجة من العادة، وكنا قاعدين نتعلموا في لي بروسيدور كيفاش تصير انتخابات، كيفاش تصير كومباني الكترال، كيفاش تصير فوت، باش كل واحد ياخذ حقه. ان شاء الله اليوم يصير الفوت نتاع لو بيرو النوفو بيرو اكزيكوتيف نتاع لاسوسياسيون دو بروتو تونس اللي كما تعرفوا بدات تخدم en 2010. القاعدة حتى السنة على خاطر فما دي ممبر اللي خذاو على عاتقهم المسؤولية، خاطر المسؤولية كبيرة. تعرفوا كي تصير سورتي لي ممبر دو بيرو ماهمش باش يتفردوا، ماهمش باش يعملوا تصاور، يلو فون او سيرفيس من لي ممبر الآخرين. وديما احنا عندنا مشكلة في الكلوب اللي من بعد ولا الاسوسياسيون، سي اللي الناس ما تحبش تاخذ المسؤولية. ديما نقول اللي سي لا ميور ايكول دو سيتويانتي. كان تبدا قاعد وتستنى حتى البيرو هو اللي ينظم اكسبوزيسيون ولا ينظم من سورتي ولا يكلمك على كونكور، باش يبقى ديما ان اليمون باسيف في الاسوسياسيون ولا في نهار في عائلتك ولا نهار في خدمتك ولا في المجتمع نتاعك. دونك الي دافون وسورتو لازم واحد ما يخافش كان يغلط. لي ستاف الكل اللي تعداو عملوا حاجات خارقين للعاده لكن غلطوا زاده وسي تو افي هيومان. ما لازمش الحاجه هذيا النفران باش نزيدوا نقدموا قدام. اي دونك انا ومادموزيل سوندس نشكروا لو بيرو سورتون ولي ستاف اللي تعداو قبل الكل واللي ستاف اللي باش يجيو من بعد، خاطر خدمه كبيره، ايفور كبير ياسر في سيتواسيون تاع بلاد صعيبه. ان شاء الله لاسامبلي تتعدى كما نحبوها الكل منظمه بالكدا. اي دونك اول حاجه في لوك دو جور سي لابيل دي ممبر انسكري et cela va de soi, ceux qui sont inscrits هما les membres votants. Donc étant donné un président, je vais un peu abuser de mon pouvoir. Je vais si Saïf Al-Abouneib il fait l'appel. كم شايفين وسي ايهاب باش كل واحد باش يعيطوا باش سي سيف يعيط باسمه ويقع في الزوم باش يعطيه لو ريغلمون انتيريور و لو مانويل دو بروسيدور كي va être discuté اليوم. عبد العزيز دغري، عبد القادر شعبان، عبد الرحمن شعيب، عبير عروس، عبود عايشي، عبد العزيز عتلي، احمد ريباني، امل مديمر، امير بن علي، امين مبروك، امين عياري، امين خفيف، امين نفوكي، اميره فوراتي، اسماء الشيبي، ايمن فنطر، ايمن ينوبلي، انيس سعاده، فديس حكيان، بيريد بطارق.
حبينا نكون اكثر نورمال باش خاطر السخانه نجموا يعني يجيو من بعد ما باش يجيب طبيعه فاضي الناس باش تدوب بعد معناها ما فيهاش كورونا. في الريغلمون انتيريور جوستومون باش نعطيكم une dizaine de minutes باش تشوفوا aussi bien le manuel de procédure que le règlement intérieur que فما un article problématique بالسيك ديسكسيون عليه. الريغلمون انتيريور ما يحكيش على كهرباء بالكل. شو رياض كيفاش تعملها لوحدك؟ ايش تصور بتعرف؟ لازم كسر رخامة مش جديدة. الأوراق وبعد الزفت احنا ناخذ هنا شهر بس حطهم على جنب هنا بعد ما ندوخهم جنب الغاز. De demander des explications. كان عنده فما ان ارتيكل qui peut être en confusion ولا فيه مشكله كما يقولوا في العروسات الصغيره زعما تتكلم توا ولا تصبر. جميل. تو كيف فما كوبلات عكس. Petite remarque, وصلنا توا 25 membres votants. Donc il a fait ma motion, لازم 2 tiers تاع 25. Donc أول حاجة نداو بها le règlement intérieur. شكون عنده une remarque على le règlement intérieur؟ Une fois, 2 fois, adjugé. Le manuel de procédure. شكون عنده ان ارتيكل ما فهموش ولا يحب يبدلوا ولا une fois. فما ارتيكل في الاخر كله انا باش ناخذ 80 في العام ما نسالش. ان شاء الله مبروك عليك. Une fois, 2 fois. Bon, adjugé. تو باش نعيط سي سيف الله بونير secrétaire général de l'association du bureau septembre باش يعمل ليكتور نتاع الرابور مورال وفينانسي نتاع l'exercice précédent. مرة نبدل مرة هكذا.
Par présenter le rapport moral de l'année et pour tous les membres qui étaient présents pendant toute l'année pratiquement. Normalement, ils ont passé par toutes ces étapes qu'on a un peu sur lesquelles on a marché. En fait, l'année elle a commencé le 14 septembre 2012 avec Ibtihal Zatouri. Et par la suite, il y a la présidente, Madame Rajia Abdelaziz, qui a continué après elle. Donc, au début, on a tracé une stratégie assez claire au début pour commencer l'année. On a choisi de travailler au début sur des formations de base, par la suite, et travailler également sur les sorties pour consolider ces formations. Et par la suite, on a travaillé également sur les différents échanges en invitant certains photographes et en travaillant sur certains projets. Alors, on a commencé l'année avec une formation de Hamid Din Bouali, bien commencé pour mieux continuer, le temps fera le reste. Par la suite, c'est la partie formation de base. Par la suite, on a enchaîné avec une formation de l'œil à la caméra présentée par Dominique Toel en partenariat avec le club de Bizerte. Et on a par la suite enchaîné par une présentation de Zied Ben Ali et Zied Ben Miled, le triangle photographique. Et par la suite, on a organisé le séminaire, on a organisé l'atelier en collaboration avec la GIZ, qui était partagé en deux parties. Initiation à la photographie par M. Ahmed Zelfeni et également la deuxième partie par M. Tony Templeton, Storytelling and Photography. Également, on a essayé, par la suite, on a enchaîné avec quelques autres séances qui étaient basées surtout sur le partage d'expériences, surtout avec des présentations de carnets de voyage. Également, on a invité à travers l'initiative de M. Hamid Ayman, le photojournaliste égyptien. Et également, on a organisé l'atelier avec Hanen pendant Yafa Project avec Hanen Bouzi. Également pour les sorties, on a organisé au début sur la trace de Didan une sortie à Carthage, une autre sortie à Zarouen, à Zrib al-Alia et Takrouna. Par la suite, on a organisé une sortie à Doga et Pastour, également une sortie à Maksar et Kasra. Par la suite, on a organisé ma passion, mon histoire, l'histoire de tout le monde, une sortie au nord-ouest. Par la suite, on a organisé une sortie au Gabon et également on a organisé une sortie au sud. Et à la fin, on a finalisé avec une dernière sortie à Ghar el-Malh. Dorénavant, il faut impliquer plus les membres dans les activités. C'est une très bonne idée d'avoir des groupes de travail, voilà. Et surtout, on a focalisé tout le travail sur les jeunes photographes. À part les galeries critiques, il faut des formations, encore des formations. Et des formations, si on peut dire, certifiées. Ça motive beaucoup. À part les formations qu'on a fait à Amiens, pour faire des formations certifiées pour les jeunes. Et à Amiens, on a eu l'idée d'avoir des journées ouvertes pour le club, l'association, Marmanage. Ça, si on peut dire ça, c'est un point noir. Donc je pense que c'est très important de le faire, que ce soit au début de l'année. Je l'avais l'association. Donc voilà, c'est par rapport à ça. Donc il faut vraiment impliquer les membres. Dans les idées, dans la création, dans les événements, dans l'organisation. المرة اللي احنا نديك باش تعملوا بريزونتاسيون بتلحلح ولا ماكش من الجرام فوتوغراف؟ مانيش فوتوغراف. أو بين الحل به دوتر غومارك لدينا الماكسيموم دو غومارك. شنو رديتي؟ انا عام ديالي مجرد الدور ديال هامل في جبل الكوكب بالطبيعه ولكن صار بعد كيف كنت جبت نون et depuis
تعيش اللي انا وريت مصور، انا وريت احسن من خالد. سيرمون وقت اللي ساعه نعمل صور شايف عليها من الخطبه الجروب سيرتو لي مامبر يتعداو انا بيرسو. انا جيت اوزور دو جان خلينا نشوف ساعه 70 واحد يشوفوها. كيلكو زمي لي جان اللي هي ما تعلمنيش، لكن لو بلوز امبورتون من الكريتيك باش تقول لي وين انا بربزت وين خربزت ما لقيتهاش. انا ما نراش انا الفايده بحسن القانون. ماذا بيا في المستقبل نقص شويه على الكريتيك خاطر ما عرفتش ابار كالكو زان نرى نعطي فوتوغراف كلنا قاعدين نتعلم. واذا كان انا نعمل تصويره متحقق اللي انا عملت فيها مشاكل وانت ما تقوليش المشكله وين والله ضايع في وقتي. قاعد كلوب فوتو تونس زادوها كان اسوسياسيون ان كلوب اللي اشفال ما بين معناتها اون فورماسيون كان في مكتب و دوتر بار اللي بوكو بلو كول خاطر ما ثماش امتحان وما ثماش نوتاسيون وما ثماش اسبري بروفيسور اتيديون. وانا شاطر توتالمون ان كلوب نو بو افونسي ولي ممبر تاعو نو بو ساميلوري كان وقت فما ان فيدباك باش تشوف سكي a marché ou ce qui n'a pas marché. الى لو فيدباك اللي بروبليماتيك ولا اللي فابل ولا ما عندوش القيمه اللي يستحقها باش يقعد واحد ديما يقعد يعمل في الاغلاط هما بيدهم. Et donc il ne peut plus ni avancer ni changer de sujet. C'est un point extrêmement important. L'année dernière, j'étais invité comme Gilles dans une séance pour m'adhérer. La séance, elle était prévue je crois, de 15h jusqu'à 18h. حتى الأربعة متاع العشية بس يدي ما فما حاجة شيء. Donc la séance elle a commencé à 16h. بعد اليوم il faut vraiment si on fait une association, s'il y a un règlement intérieur à respecter, il faut commencer par respecter la civilité et les horaires. C'est-à-dire si on invite des membres à 15h, c'est à 15h à 15h15 qu'on commence. Il faut que les dirigeants soient vigilants, soient stricts et le respect de هذه مشكله كيف ملي بدا الكلوب ونا توجور سوفير دو سو بروبليم كنا في دار الثقافه دوتون بلوس اللي وقت باش تاخذ اوتوريزاسيون من عند الميزون دو كولتور نخدمون انا بعد في حسين بزيان يقول لك 6 نسك هو 6 يسك تبدا ماضي ساعه ولا من ساعتين ما يهموش اما 6 يسك اي دونك تبدا تجري كونتر لا مونت خاطر الناس جات مؤخر اي دونك تو لو بروغرام يبدا ان بو précipité خاطر تنظم en prenant en compte la durée des différents exposés لكن il suffit que الاولاني يبدا مؤخر باش البروغرام الكل يدخل بعضه. C'est un gros problème. ما نعرفش comment il faut faire. Encore une fois c'est une question de mentalité. مش حكايه كلوب فوتو برك في الخدمه وفي المكتب والناس الكل ils n'ont aucun respect du temps sauf que احنا nous sommes des photographes où le temps c'est un élément extrêmement important. في البراتيك دو لا فوتوغرافي لازم يكون زاد في حياتنا ان اليمون اكستريمون امبورتون. تقولوا السيونس تبدا ماضي 3 كما قلت انت اون سو دون 15 مينوت دو روتار با بلوس ومن بعد تبدا السيونس حتى كان يبداو خمسه من الناس كهو. في السيونس اللي بعد الناس يخلط ويلقى الناس بدات تخدم 15 يبقى يمكن يولي بوكو بلو فيجيلون يعس على روحه يقول لك كان باش نمشي مش باش قام يستناو لا باش قام بداو بيا ولا بلاش. البروسيدور تاع ستريت فوتو انا ما عرفتش صراحه اليوم بريسك خصمت مع الكترون الناس كلها عملت نفس الباركور اون بلوس انا متذكر الشيف ديالنا هيا لف comme si le photographe n'a pas eu le temps باش ياخذ لو مومون. يعني مثلا اذا نحب ناخذ تصويره يلزمني نستنى شويه نشوفها ماشيه تخليط ماشي ميساج نجم نحط في التصوير. على ليبوك الناس كل هيا في لو ميم باركور et حتى كي حطينا تصاور فريمون لا كريتيك bon j'étais un peu surpris mais je pense qu'il y a une majorité des gens qui ont assisté ils ont exprimé le même sentiment critique. Bon je suis pas un photographe je suis un amateur et admirateur de photos. بعد شفت تصاور فما اللي تصاور حلول il y avait des critiques positives. Il y avait d'autres images qui ont fait un même message clos et elle a reçu une critique négative.
C'était ça le fait. تحكي السيت فوتو اللي تعمل فيها مدار. الحاجه الاولانيه ما تنساش سيتي اون اكتيفيتي دو ديكوفيرت. حتى واحد ما هو طالب وقتها باش يعمل ان شيدوفر فيو لو طون امبارتي وفيو لا دونسيتي نتاع الباركور اللي خديناه اللي كله عباد وقهاوي ومشي وجاي. دونك سيتي اون مانيير دو فير اللي كل واحد اللي ابلي ا لو ريفير وحده. خاطر صعيب ياسر باش تصور انت بحداك 5 فوتوغراف منا و10 منا. سي بريسك امبوسيبل لازم وحده. C'était impossible. De préférence de faire d'autres trajets. Avec 4 équipes, que l'autre équipe te un trajet, c'était plus pratique. لا افش قل peut-être plus pratique لكن يورا beaucoup plus de problèmes خاطر احنا الباركور اللي خديناه سي ان باركور touristique de la Médina وين on va avoir le moins de problèmes en faisant des photos. كان تاخذ ثنيه اخرى نتاع الحفصيه ولا الاسواق في الظلام راه لي بروبليم دون توت اوتر ناتور. حاجه ثانيه احنا on a voulu préserver la sécurité des membres participants que داخلين 15 واحد في جهه الحفصيه ولا في اي باركور اخر باش يجيك بوليس يقول لك اش تعمل. باكونت غادي معناتها سيتي فيستيف الناس ساهره حاجه ثانيه. حاجه ثانيه pour ce qui est de la critique c'est tout à fait normal. La critique c'est pas une science exacte ماهوش مانوال نتاع فيزيك. التصوير اللي تعجبك انت ممكن ما تعجبنيش انا. اذا تصوير فلو تعطي فيه كريتيك بوزيتيف لا سي ان بروبليم. سا باش نقول لك عليها. هي توا لا نوسيون دو فلو اسكو سي ان ديفو في الفوتو ولا لا حتى حد ما نجم يقول. في الانطولوجي دو لا فوتو ما فاكش تصاور فلو اما ليموسيون كي سون ديجاج خارقه للعاده. فما تصاور باكفيت في الكومبوزيسيون في الكادراج في النيتي في البالونس دي بلون لكن ما سي اون ايماج في الرواد ما كي تغزلها ما تزيدك حتى شيء. Et donc, la critique, heureusement, انت وانا مش فاهمين على لا ميم فوتو. heureusement, autrement, on a اليوم واحد يعرف la recette à suivre. La communauté, c'est vrai, elle était tout à fait d'accord avec certains photos, mais je pense que la majorité, lorsque justement on dit aux gens, est-ce que vous exprimez la même critique, ils m'ont dit toujours non. Et là, il y a une divergence grande entre ce que dit la communauté et les gens qui ont assisté à باقي نقول لك هوزمون باقي هاك تشوف انت لا ماجوريتي اش تعمل. لا ماجوريتي في انتخابات ساعات انت تقول لا شبع لا ماجوريتي اختارت هكا. اي بون مش خاطر انت تو ضد النومبر سي كوم سا. لكن لا كريتيك اللي اونكور بلو بيرنيسيوس ساعات تصوير انت تغزلها اليوم تعجبك وغدا ما تعجبكش اي فيز فيرسا. هذاك علاش تعمل في ان دومين ديكسبرسيون ساعات غنية تسمعها اليوم تظهر لك اللي اكستراوردينير وغدا تظهر لك بنا. وساعات تقعد تسمع فيها جمعه وانت ماشي في الاسواق تمشي ما حسيت حتى شيء. نهار قلت يا محلاها. هوزمون الدومين نعمل فيها كيف قد. لكن سي انكور اون فوا فو ريجواني لا كريتيك اللي تقالت اللي قالوا كريتيك سون تري انتريسون خاطر سي سا لو فون دو بروبليم سي سا. انت عايش لا في نتاعك انت خير نتاع عيالك. ولا علاش التصوير هذيك عجبتك. بون il faut se poser ce genre de questions. Directement les chiffres et après je vais commencer à parler un peu des détails. En fait, on a fait entrer presque 14 729 dinars et on a dépensé 12 408 dinars, ce qui nous ramène à un fonds de roulement actuel de 2320 dinars. Et les dépenses, en fait, la majorité de nos dépenses, ils étaient un peu éparpillés entre les sorties et également les pauses café et également à soutenir parfois le soutien pendant les expositions. Alors je vous fais la lecture rapide. Bon, une simple remarque, c'est que à partir du mois de septembre, il y a Eptiel qui était en charge d'assurer la trésorerie. Par la suite, c'était la GED et j'ai pris le commande pratiquement à partir du mois de décembre. Donc, pour la première partie, donc, pour les inscriptions des membres, au début, on a eu le cumul de l'année d'après qui était pratiquement dans les environs de 1500 dinars. Par la suite, il y avait un rajout de 523 dinars d'inscription, par la suite un autre rajout d'inscription de 500 dinars, par la suite un autre rajout de 600 dinars. Donc les frais de déplacement 40 dinars, frais pour l'ALI, pour l'organisation de la soirée, pour FTL 10 dinars, Post Café 20 dinars,
tirage pour les expositions de liberté 340 dinars, remboursement des tirages 190, 184 dinars. En fait, c'est une remarque en fait, très importante, c'est qu'on n'a pas tout le temps soutenu les membres pour le tirage des œuvres pendant les expositions, mais on a toujours remarqué qu'il y a des membres qui ne règlent pas leur tableau après la fin de l'exposition. Ce qui fait qu'on paye de l'argent de l'association sans gagner, sans rien en contrepartie. Les pauses café, ils ont coûté pratiquement, pendant les séances, c'est entre 8 à 10 dinars, et également parfois, dans des séances un peu spéciales, ça peut aller jusqu'à 20 dinars, jusqu'à 30 dinars. On a également investi dans l'achat de matériel pour le club, comme par exemple comme les câbles VGA, ou également l'achat d'un ordinateur pour les CV et tout ça. L'ordinateur il nous a coûté 500 dinars et les câbles VGA 10 dinars. Bien sûr, on a la fête, le gâteau de fête il nous a coûté pour la soirée de pied 100 dinars. La communication pour les frais de communication, généralement pour les sorties, sont aux alentours de 10 à 30 dinars. Alors, pour les sorties, généralement, les sorties, on n'essaie pas de gagner vraiment beaucoup d'argent. Je vous donne simplement une sorte d'aperçu sur les sorties. Par exemple, les frais qu'on a récoltés pour l'inscription de la sortie de Goga, c'est 514 dinars. Location de bus, 450 dinars. Frais de communication, 20 dinars. Frais supplémentaires, 30 dinars. Inscription pour la sortie. Vous remarquez qu'il n'y a pas vraiment une marge bénéficiaire pour l'association, puisqu'on veut soutenir généralement le membre et ne pas leur faire payer pour ne pas leur faire payer beaucoup, pour essayer à être vraiment proche des capacités de chacun. Pour la sortie de Maktab, on a loué le bus à 580 dinars. On a cumulé 705 dinars comme frais d'inscription. Frais de communication 20 dinars. Pour la sortie du nord-ouest, les frais d'inscription sont 1320 dinars. La location du bus 750 dinars. Frais de logement 420 dinars. Frais de communication 80 dinars. Frais supplémentaires pour le pain de bus 80 dinars. La sortie du sud, on a récolté 5150 dinars pour frais d'inscription. On a dépensé 4978 dinars. Ce qui fait qu'on a eu une marge bénéficiaire est pratiquement équivalente à 150 dinars. Pour les t-shirts, on a commandé les t-shirts à 300 dinars et jusqu'à maintenant il n'y a que 80 dinars qui étaient récoltés vu qu'il y a beaucoup de membres qui ont demandé les t-shirts, mais par la suite ils n'ont pas payé, ils n'ont pas essayé de le récupérer du staff. Donc, on a offert un dîner pour les Italiens à 50 dinars. Pour la sortie de Karkena, on a récolté les frais, on a récolté 2365 dinars pour les frais de la part des membres. Les frais de location de bus, 1200 dinars. Frais de logement et nourriture, 875 dinars. Frais de communication, 40 dinars. Frais supplémentaires, 100 dinars. Ça renferme les perdièmes du chauffeur et également quelques dépenses supplémentaires. Donc, avance, commande, tirage pour l'exposition Liberté. On a payé 150 dinars et on a récupéré que 120 dinars. Inscription, sortie, Rar al-Malah, 398 dinars. Et on a les frais de location de bus, c'est 400 dinars. Frais de communication, 20 dinars. Ce qui fait qu'on était déficitaire pour la sortie de Rar al-Malah, vu qu'il y a pas mal de membres qui se sont inscrits. Et je dis, il y a 4 personnes qui se sont inscrits, mais qui n'ont pas été présents le jour même de la sortie. Frais, préparation et documentation pour l'Assemblée Générale 20 dinars. Pause café d'aujourd'hui 10 dinars. Commande t-shirt 18 dinars. Donc ça fait 14 729 dinars en tout. Dépenses 12 408 dinars. Et fonds de roulement actuel 2320 dinars. Et bien sûr, ce rapport sera disponible par mail par la suite dans le pays. Stage, 15,
15 16 17 18 19 20 وانا 21. مهدي اقعد عمر هيفا لا الجنب نتاعك ايهاب توا باش نتعداو للإلكسيون نتاع البيرو اكزيكوتيف نتاع لاني 2013 2014 باش نعيط لهم واحد بواحد ويقفوا ويقولوا كلمتين اون بوتيت كومباني الكتورال واش خاصك تصير في الإكبارس من نهار جو ولا توا ليست يبداو يضربوا يمشيو في لي فوا بالفلوس. مادموزيل رباب قرقوس تفتير يا عمي متر 72 عندها شو هي توجه؟ صافا دون لي نورم لا ما مزيان في ولا طويل نسيت قول لهم كلمه باش نعمل كومباني الكتورال. حنيتني انت مازال نقيسوا الساعه. Juste الكلمة j'aimerais bien profiter وأنه بريمو أول كلمة وأني نشكر سي حميد الدين خاطر كان مش منه هو كان مش من الكلوب اللي صافي 3 ans واحنا تقديرا غوليز راهو الناس الكل كسوا عبارة ما لقيناش لورغانيزم اللي كملنا فيه وإن شاء الله ننزلوا على نفس المنوال وسورتو إن شاء الله نلقاو شكون ياخذ الغوليز سورتو لا مش ياسر خاطر يعطينا شو باش تعمل لنا العام الجاي حبيت نستغل الفرصة حبيت نستغل الفرصة خاطر بدات فما جدد اللي بداو مع الاسوسياسيون كي هي اسوسياسيون مي ما حضروش اللي كيفاش كان كلوب تو سامبلومون وجي بروفيتي خاطر سي حميد معانا اليوم حضر معانا بليزيور رينيون باش حضرنا السيونس نتاع اليوم تو سامبلومون وخاطر كل ما نسحقوا كسوا هو كسوا سي البناني نلقاو او موان شكون اللي كسوا يحضر معانا يعاوننا تو سامبلومون دونك لا بقى راح شيء تعرفوني داكور شنو باش نعمل ان فيت شنو باش نعمل مانيش وحدي باش نكون مع ليكيب امين وسيف من بيرو 2013 وان شاء الله يكون معنا مهدي وإيهاب يجوا بحذايا من بعد تشوفوهم وتعرفوا عليهم. ان فيت شنو باش نعملوا حاولنا لو ماكس وانه نسمعوا من لي مون ديجا قبيله ما تكلمتوش برشا واوغوزمون وانه اشاك فوا اون بروفيت نحكيو معناتها بينات بعضنا وكل مره نسمعوا غومارك ولا نسمعوا بروبوزيسيون تاع ممبر دونك احنا حاولنا وانه ناخذوا لي بروبوزيسيون هذوما الكل فما بوان وقف عليها قبيله بلال اللي هي انجاجي لي ممبر ديجا خممنا فيها قال على فورماسيون ديجا زاده خممنا فيهم مش خممنا فيهم كهو خممنا فيهم وبدينا ان شاء الله باش نبداو نخدموا عليهم بيان سور اذا كان اليوم توس باس كوم يفو ان شاء الله نخدموا عليهم على اون باس ديريكتومون لاكسيون ومعاها زاد كيف اللوكال دونك بور لو مومون هذا شنو عندي نقول لكم من بعد اسمع غادي نجم تحط الليسته غادي كنحطها وصفري ما تحبش تحط ولا سامحني اقبل هذا الشيء اسمع شكون ما ساعاش شكون لا تنعمل فم
Très importante ولازم ناخذوها en considération dorénavant. خاطر الجروب عمال يكبر يلزم minimum de respect بين les membres بينات بعضهم وبين les membres ou les responsables. Et puis le comportement associatif, puisqu'on est une association. Donc, في الحديث Merci, Donc, le nombre des membres inscrits est de 97. Le nombre des membres votants est 28. Les bulletins pour 28, contre 0 et les bulletins blancs 0. Donc, لو ستاف اتاشي دونك باش نحاولوا ما نكونوش وحدنا ما نخدموش وحدنا باش نعملوا عليكم باش نعملوا على قدم وباش نعملوا على جدد خاطر اون اسبير بيان وانه تاخذوا الغوليف بمعنى اون كوبير انتر القدم وجدد بينا احنا وبينكم انتم الكل. Donc voilà, bien sûr, كل ما نخلي شهادة normalement فما contrepartie. Je préfère وأنه ما تخدموش ما نحبش نخدم هكاك وما تخدموش هكاك. لحظة برك je suis donc حضروا روحكم جواتي حضروا روحكم نخدم حضروا روحكم. Bon j'espère وأنه تكونوا مش obligation نعم كل واحد عنده des engagements mais جو بريفير وانكم تعطيو شويه من وقتكم تكونوا حاضرين معنا تعاونونا سورتو. دقيقه معنا نخلي قيد لي ممبر يتكلموا من بعد نتعدل. بون انا الحاجه اللي نحب نحكي فيها بون ساعه ميرسي على الكونفيونس. ان شاء الله نعديو عام خير من اللي فات. اول بروجي ان شاء الله en coopération avec l'association Face Arts. C'est une association tuniso-turque. يخدموا على beaucoup d'activités, beaucoup de secteurs artistiques. أول بروجي باش يبداو فيه اللي هو تونيزيا توب موديل إن شاء الله. باش يبداو معناها لي سيونس دو كاستينغ معناها إن شاء الله على القريب في سوسة. ومن بعد كما في تونس. دونك نحن باش نكونوا ان بارتنير معناها في الكوتي فوتوغرافيك في البروجي هذا. سي محمد فيس بريزيدون تاع الاسوسياسيون معناها جاي من سوسة باش نحكيو في البروجي هذا. ميساج اللي بعد دونك هذا بوان اللي نحن بدينا نخدموا حتى قبل ما باش نطلعوا معناها في العام الجديد. معناها هاي تفضل هاي en fait اول اكسيون كونت الناس الكل حاضرين. ان شاء الله كاستينغ في سوسة اول واحد معناها هو 3 اكتوبر. ça sera jeudi prochain. قدامكم معناها لي مونبر الكل الناس الكل انفيتي اللي ينجم بالطبيعه معناها يكون في سوسة ثم لي كونديسيون الكل معناها متوفره. ينجم معناها يمشي غادي بور باسي اون جورني معناها افيك الاسوسياسيون كاستينغ باش يصير في دار الثقافه تاع سوسة. نسقوا مع بعضنا بيان سور. يمشي غادي مش نمشيو كل واحد وحده. نسقوا مع بعضنا جوست نحبوا نعرفوا شكون اللي ديسپونيبل جودي. وسا سرا اون اكسبسيون هذه سوسة خاطر من بعد يوغا تونس باش تكون لو ويكاند ونسبير بيان وانه البريزونس نتاعكم تكون اكثر. دونك نجم تحكينا على كونديسيون في سوسة كيفاش معناها غادي لي فوتوغراف اللي سون انفيتي باش يشاركوا في البروجي هذا ان شاء الله. graphiste, assistant réalisateur, vice-président de l'association Face Arts. Bon, بالنسبة concernant le casting, إن شاء الله تونيزيا توب موديل باش يكون عندنا édition في 4 برنامج. Ce sera le 3 octobre, وني le 13 لبنان إن شاء الله. بالنسبة للكونديسيون في سوسة الجماعة اللي باش يكونوا معنا l'association ACAF qui sous les conditions convenables concernant l'hébergement.
C'est-à-dire exposition membre de Logement, هو مسكين باش تحب اوتيل 5 دونك باش يكون معناها السونتر كولتوريل معناها موفر لهم غادي الكادر ايديال تكون ثما جوري بالطبيعه هو باش يختار لي بارتيسيبونت نحن معناها المهمه تاعنا باش تكون معناها كل بارتيسيبونت نعملها 3 فوتو دونك 3 فوتو معناها لشاك بارتيسيبونت فوالا معناها دونك لي مومبر اللي باش ينجموا يكونوا حاضرين نهار الخميس ان شاء الله في التستينغ ينجموا معناها من توا ينجموا يقولوا اسكو ils seront présents est-ce qu'ils seront disponibles Voilà, ينجموا يبعثوا لنا ميل. Déjà on va lancer ça sur Facebook. تبعثوا لنا un mail sur l'adresse lephoto.tunis@gmail.com. هكاك باش نعرفوا ان موا اللي ديسپونيبل باش نجموا نسورغانيز كو سوا باش نمشيو بالتران ولا باش نمشيو كوفواتوراج ولا اللي هو. باش نسقوا زاد نشوفوا ديسپونيبيليتي نتاع لي زوغير كو سوا نعملوا لو ديبار ليله قبل ولا لو جور جي ولا نشوفوا سينو ايكيب تاخذ ياخذوا عليهم. ميم حتى العباد تحب تبات ثما دونك ثما معناها وين العباد تحب تبات الفورماسيون. حاجه اخرى اللي الكاستينغ اللي باش يصير في سوسه وبعد يصير في تونس نحن نشاركوا فيه ثم زاد الفينال باش يصير في نوفمبر في اوتيل مازالوا تو معناها الاوتيل مازال ما كاش مي هذاك كيف نحن دونك باش يشاركوا فيه معناها الفوتوغراف يشاركوا في الكاستينغ باش يشاركوا في الفينال اللي باش يصير معناها ان شاء الله في اوتيل دونك vous êtes tous invités معناها les membres de l'association باش تشاركوا معنا في البروجي هذا كاول بروجي نبداو فيه ان شاء الله l'année 2013-2014 ان شاء الله نستمروا موتيفي ان شاء الله نستمروا في البروجي. يا ولدي بريق معاه وين ننزل وين؟ اوكي لعبت نجوم بدون حد